مۇسۇلمانلار ئۆز يۇرتلىرىنى بىلمەس بولۇپ كەتتى. مۇقەددەس مەككە شەھىرى ھەر يىلى يۈز مىڭلىغان ھاجىلارغا قۇچاق ئاچىدۇ. خىلمۇخىل ئىرق ۋە مىللەتلەردىن مۇسۇلمانلار كەبىنىڭ ئەتراپىغا توپلىنىدۇ. ئافرىقىدىن كەلگەن قارا تەنلىكلەر، ياۋروپا ۋە ئامېرىكىدىن كەلگەن ئاق تەنلىكلەر، ئاسىيا تاغلىرىنى ئېشىپ كەلگەن سېرىق تەنلىك مۇسۇلمانلار، ئەرەبلەر، پارسلار، تۈركلەر، پاكىستانلىقلار، ئافغانلار توپ-توپ بولۇپ كېلىشىپ، كەبىنىڭ ئەتراپىدا تەكبىر ۋە تەھلىل سادالىرىنى ياڭرىتىدۇ. ھەممىسى ئۇشبۇ مۇقەددەس ئۆينىڭ ئەتراپىدا تاۋاپ قىلىپ، سافا بىلەن مەرۋە ئارىسىدا سەئيى قىلىپ، ھەزرىتى ئىبراھىمنىڭ ماقامىدا ناماز ئوقۇيدۇ. زەمزەم سۈيىدىن بىر قانچە يۇتۇم ئىچىۋېلىش ئۈچۈن بەجايىكى بىر-بىرلىرى بىلەن بەسلىشىدۇ. ئوخشىمىغان تەرەپ تۈرلۈك يوللاردىن كېلىپ، بۇ مۇقەددەس كېسىشىش نۇقتىسىدا جەم بولغان بۇ مۆمىنلەر ئۆزلىرىگە خاس رەڭ ۋە تىللارنى نامايان قىلىشىدۇ. ئەمما بىر نەرسە ھەممىگە ئورتاق ئىكەنلىكىمۇ روشەندۇر. ئاللاھقا ۋە رەسۇلىغا ۋە كىتابىغا بولغان چىن ئىمان. پېشىن نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مەككە مۇكەررەمىدە تۇرۇۋاتقان ئۆيۈمگە قاراپ ماڭدىم. ئارقا يوللاردىن، تار كوچىلاردىن ئايلىنىپ مېڭىۋاتاتتىم. بۇ ئارقا كوچىلاردا تەسۋىلەر، جاينامازلار، ھەر خىل بېزەلگەن باش كىيىملەر ۋە دۇئا كىتابلىرى قاتارلىق نەرسىلەر سېتىلاتتى. دۇكانلاردىن بىرسىگە كىرىپ ئولتۇردۇم. دۇكاندارنىڭ چىراي تۇرقى، رەڭگىرويىدىن 70لەردىن ئاشقانلىقى ۋە ئۆزىگە خاس تەلەپپۇزىدىن ئۇنىڭ ئەرەب ئەمەسلىكىنى تەخمىن قىلغىلى بولاتتى. بىر تەرەپتىن چىرايلىق تەسۋىلەرنى كۆرگەچ، «نەدىن بولىسىز؟» دەپ سورىدىم. قايغۇغا ئوخشاپ كېتىدىغان بىر ئىپادە بىلەن لاپپىدە بىرنى قاراپ قويۇپ، «ئاللاھنىڭ كەڭرى يۇرتلىرىنىڭ بىرىدىن.» دېدى. «چۈشەندىم، ئەمما قايسى دۆلەتتىن دەيسىزكىن؟» ياشقا تولغان كۆزلىرى بىلەن يەنە بىر قېتىم قارىدى. تىترەڭگۈ بىر ئۇھسىنىش بىلەن قوشۇپ، «تۈركىستان.» دېدى. ئازراق ئويلىنىۋالغاندىن كېيىن قايتا سورىدىم. «تۈركىستان دېگەن تۈركىيەگە قارامدۇ؟» مەيۈسانە كۈلۈمسىرەپ تۇرۇپ، «مۇسۇلمانلار ئۆز يۇرتلىرىنى بىلمەس بولۇپ كەتتى.» دېدى ۋە «نېمە ئىش قىلىسىز؟» دەپ سورىدى. «مىسىردا دوختۇرمەن.» «دېمەك، شان-شەۋكەتلىك ئەل ئەزھەر جايلاشقان دۆلەتتە ياشايسىزۇ، تۈركىستاننىڭ نەدىلىكىنى بىلمەيسىز دەيلى. ئىمام بۇخارىي، ئىبن سىنا، فارابى ۋە بىرۇنىنى بىلمەي قالمايسىز ھەقىچان.» «ئەلۋەتتە بىلىمەن.» «ئەنە شۇلار مېنىڭ يۇرتۇمدىن.» ئۇنىڭدىن كېيىن مۇستافا مۇرات ھەزرەت ئىسىملىك بۇ مويسىپىت كىشى ماڭا تۈركىستان ۋە تۈركىستاننىڭ بېشىدىن ئۆتكەن كۈلپەتلەر ھەققىدە سۆزلەپ بېرىشكە باشلىدى. تۈركىستان شىمالغا جايلاشقان بىر دۆلەت بولۇپ، مۇستەملىكىچىلەر بۇ گۈزەل يۇرتنى شەرقىي تۈركىستان ۋە غەربىي تۈركىستان دەپ ئىككىگە بۆلدى. رۇسلار غەربىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، سوۋېت ئىتتىپاقىغا قوشۇۋالدى. شەرقىي تۈركىستاننى بولسا خىتايلار بېسىۋېلىپ، ئۆز چېگرالىرىغا قوشۇۋالدى ۋە يېڭى چېگرا مەنىسىدە شىنجاڭ دەپ ئىسىم قويۇۋالدى. يەنى پۈتۈن تۈركىستان سوتسىيالىزمنىڭ ئىككى تۆمۈر پەنجىسى ئاستىدا ئېزىلىشكە باشلىدى. شۇنداق قىلىپ، ئاللاھنىڭ نامى زىكىر قىلىنىدىغان شەرەپلىك تارىخ ۋە كۆز قاماشتۇرغۇچى مەدەنىيەتلەر ياراتقان ئۇلۇغ بىر قەدىم ئىسلام دىيارىنى نابۇت قىلىشتى. تۈركىستان ئىككىنچى ئەندالۇس بولۇپ قالدى. مۇسۇلمانلارنىڭ ناھايىتى ئىبرەتلىك بىر خاتاسى ئۆز تارىخلىرىدىن چورپىلا دېگۈدەك بىخەۋەرلىكى ۋە دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا ياشايدىغان مۆمىنلەر ھەققىدە ئاساسەن بىر نەرسە بىلمەسلىكىدۇر. يەنى مۇسۇلمانلار بىر-بىرلىرى بىلەن ئالاقىسى يوقتەك ياشايدۇ. ئاپئاق ساقاللىرى تىترەشكە باشلىغان ئىدى. شۇنداق بولسىمۇ، گېپىنى داۋام قىلدى. ماڭا يېقىنراق كېلىپ، «چاي ئىچەمسىز؟» دەپ سورىدى. «ئىچەي، لېكىن ھايات ھېكايىڭىزنى باشتىن ئاڭلىغۇم بار» دېدىم. نەۋرىسى بولسا كېرەك، بىر بالىنىڭ قولىدىن بىر پىيالە چاينى ئېلىپ، ئىچكەچ گېپىنى داۋام قىلدى. ھايات ھېكايەم قايغۇ-ھەسرەت، دەرد-ئەلەم ۋە ئىزتىراپلار بىلەن تولغان. ھەر يىلى بۇ مۇقەددەس تۇپراققا مىڭلىغان كىشى كېلىپ، ھەج پەرزىنى ئادا قىلىپ، يەنە بىر نەچچە كۈندىن كېيىن كەلگەن يوللىرى بىلەن قايتىشىدۇ. ھەج دېگەن مۇسۇلمانلارغا قانداق كەلگەن بولسا، شۇنداق كېتىشلىرى ئۈچۈن پەرز قىلىنىپتىكەنمۇ؟ مەن ئۇنداق قارىمايمەن. بۇ مۇقەددەس دىيارنىڭ زىيارەتچىلىرىگە ئورغاق ۋە بولقا ئاستىدا ئېزىلىپ، ئىڭراۋاتقان بىچارە مۇسۇلمانلارنىڭ ھېكايىسىنى ئاڭلاتمايمەنمۇ؟ دېگىنىڭىزدەك بولسۇن. ئاخشاملىققا كۆرۈشەيلى. مەن بىر نەچچە كىتاب ئەكېلەي ۋە سىزگە ئۇزۇن ھېكايەمنى سۆزلەپ بېرەي. ئاھ، مەن بۇ يەردە تۇرغىنىم بىلەن يېشىل يۇرتۇمنىڭ مۇقەددەس تېغى تەڭرىتاغ كۆز ئالدىمدىن كەتمەيدۇ. سىزگە پاكىستان بىلەن تۈركىستان ئارىسىدىكى پامىر تاغلىرى، چۈمبەل روماللىرى يىرتىپ تاشلانغان ئاياللار، زامانىۋى مەكتەپلەردە دىنسىزلىق بىلەن تەربىيەلىنىپ ماڭقۇرتلاشتۇرۇلغان بالىلار، باتىل ۋە يالغانلار ئارقىلىق دىنى ۋە تارىخى ئۇنتۇلدۇرۇلغان ياشلار، چەيلەنگەن مۇنبەر ۋە قۇببىلەر، سىبىرىيەگە سۈرگۈن قىلىنىپ، كىشىنىڭ ئەقلى كۆتۈرمەيدىغان قىيىن-قىستاقلارغا دۇچار بولغان كىشىلەر ھەققىدە سۆزلەپ بېرىشكە تىرىشىمەن. مەن بىر شەرقىي تۈركىستانلىق. ئەمىسە ھېكايەمگە باشتىن قۇلاق سېلىڭ.